ثمر، هيء ثمر آهي. بسم الله الرحمٰن الرحيم لفظ ثمر، اچو ته لفظ ثمر کي لکون ۽ پڙهون. اکرن جا نالا، س، م، ر، آواز، س، م، ر. لفظ ثمر، مددگار لفظ هي آهن. جملو، هيء ثمر آهي. هيء زير هي، همزو پيش ء، هيء، س زبر س، ميم زبر م، ر پيش ر، ثمر، الف مد آ، هيء هي، آهي. ثمر مذڪر لفظ آهي. ثمر عدد واحد ۽ ثمر عدد جمع. ثمر لفظ جي معنيٰ ميوو، ڦل وغيره. ثمر کي ميوو به چئبو آهي. اچو ته ثمر لفظ کي لکڻ سکون. س زبر س، ميم زبر م، ر پيش ر، ثمر. اکر س، ميم، ر. آواز س پلس م پلس ر. لفظ ثمر. اهو هو لفظ ثمر جيڪو لکڻ سکياسين. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. ثمر، هيء ثمر آهي.